ابراہیم علیہ السلام خپل اولاد قربانی ورکړه الله پاس کړه دغیر علی حضرت ابراہیم علیہ السلام خپل جان قربانی ورکړه اللہ کریم امتحان او باندې راوستو چې کله نمرود سره مناظره وا او مناظره په شروع کړه دا یو تفصیل دا نو نمرود چې کله هر الله بنسلا ہر جواب ورکڑا حضرت ابراہیم علیہ السلام خلے ور بنکڑا نمرود چکم دا نمرود حضرت ابراہیم علیہ السلام مارا غور تیار کرا اور تیار چاولائے دے اور دمکے ورکڑے یا ما خدای بنا نعوذ باللہ ماتا بسجدہ کیا اور یاد اشو اورتا اذا كنا مسلمان ہو کشیر نن دور مسلمان ہو دیر بانے میں جوڑے کڑے مجبوری دا فلانا دا زندگی مسئلہ دا تو حضرت ابراہیم علیہ السلام تو اللہ باندے کامل ایمان ہو اور کامل یقینی ہو ما با اللہ کریم ہرگز کڑے تنور گئی ابراہیم علیہ السلام نے فرمائی اے ظالم اے بدبختہ اے جابرہ ما اللہ صرف اور صرف اغزاد تا چکم ذات دا مزکی اسمانوں نے پیدا کری دی چکم ذات دا مشکل اور مر اور ستوری پیدا کری دی اور دا طول کائنات پیدا کرا دا ما خدای ما اللہ غزاد تا بتا شرک خدای ما زخبل جان قربانی ورکولا اسم تو بے شک ما ورطا واشوا خودبا ہر گز اللہ نا نفرمانی کو زبا ہر گز اللہ سوا بل خدای نو منو کتب ما بعد ہر چنچور ظلمنو کی اذا کن مسلمانان کو دا اوجا و تفصیل دا چھ بیان نمرود اغیر پارا چلویشت گزا زوار او اوش چپڑ دیز گزا دا قوائے جو کڑائے درگیر جمع کڑ ابراہیم علیہ السلام اور تورواش اولائے ابراہیم علیہ السلام دے بیشت برابر ضرر نو تورسدائے یو ویشتے پہ اور باندنا ہو سوجدائے ابراہیم علیہ السلام اللہ کریم دا سے سلامت لغور نروبا سلائے لکہ شرک جسنا شرم در انسیتا اور باغ باغات چپروتی ہیچ قسم تیشن نہیں ہوتا اللہ پاک فرمائے وہی ماں حل تا اور تا حکم مکڑائے قُلْ لَا يَا نَارُ كُونِي بَرْدًا وَسَلَامًا چھے آئے اورا خبردار تو خود نمرود بڑھکا اکڑائے قُلْ لَا يَا نَارُ كُونِي اللہ پاک فرمائے چھے ماں حکم اکڑائے کہ آئے اور آپ ابراہیم علیہ السلام باندے دا سے اور باندے سورسا چھنے دیر یخ ورکے آنے دیر گرمی ورکے دا سے بالکل برابر چھ یخ نوسی اور گرمی نوسی برابر وسلام ابراہیم علیہ السلام اللہ پاک امتحان چی کامیاب کرائے تو اول اخبر قربانی ورکڑا لقربانینا ہر چیز دائے کشا مسئلہ